يا إمام الرسل يا سندي أنت باب الله معتمدي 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 يا حبيبي يا إمام الرسل يا سندي الله الله أنت باب الله معتمدي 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 يا حبيبي ما بدنيا يا وآخرتي الله يا رسول الله خذ بيدي خذ بيدي خذ بيدي يا حبيبي يا إمام الرسل يا سادي أنت باب الله معتمدي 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 يا حبيبي وسمن بن Yeah.
صلي وسلم وبارك عليه وعلى آله. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد بن عبد الله وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد قمار الوجود في هذا اليوم وفي كل يوم وفي يوم الموعود سرا وجهرا في الدنيا والأخرى وعلى آله وصحبه وسلم وما بعده. أيها الحاضرين والحاضرات برا حاضرين من حاضرات برا راوه برا بچنتا بقين رسول الله صلى الله عليه وسلم para habaib, para kiai, para asatid yang hadir malam hari ini, alhamdulillah, puji syukur kita haturkan kehadiran Allah Subhanahu wa taala. Malam hari ini kita kembali dipertemukan oleh Allah di tempat yang insyaallah malam hari ini di tempat ini akan diturunkan berkah dan rahmat dari Allah Subhanahu wa taala. Insyaallah malam hari ini di tempat ini Allah akan menurunkan berjuta-juta pahalanya untuk kita yang hadir malam hari ini. Berkat selalu dan setiap hari, setiap saat kita bersolawat, memuji, mengumandangkan pujian-pujian kepada Rasulullah dan mengucapkan salam kepada Habibina Muhammad sallallahu alaihi wasallam. Mugi-mugi hadiripun panjenengan kalian kula sedaya dalem niki dicatat oleh Allah menjadi bagian amal ibadah, dan tidak ada lain yang kita bawa dari tempat ini nanti terkecuali pahala berkah dari Allah Subhanahu wa taala. Allahumma amin ya rabbal alamin. Dan semoga apa yang menjadi hajat-hajat dan doa-doa kita diijabah oleh Allah Subhanahu wa taala, dan semoga semua kesalahan dan dosa-dosa kita diampuni oleh Allah Subhanahu wa taala, dan semoga kita termasuk umat yang berhak mendapatkan syafaat dari Rasulullah sallallahu alaihi wasallam sehingga tiada lain tempat kita terkecuali di dalam surganya Allah Subhanahu wa taala bersama dengan Rasulullah sallallahu alaihi wasallam. Allahumma amin ya rabbal alamin. Para rawuh, para hadirin, malam hari ini kita sudah berada di pertengahan dan akhir bulan Syaban, dan insyaallah tidak lama lagi setengah bulan ke depan atau 10 hari ke depan kita akan memasuki bulan suci Ramadan. Kita akan masuk di bulan puasa. Mudah-mudahan di akhir bulan Syaban ini selalu kita diberikan semangat untuk meraih ridha Allah Subhanahu wa taala, menjalankan amal-amal ibadah yang disunnahkan oleh Rasulullah sallallahu alaihi wasallam. Semoga nanti kita masuk di bulan suci Ramadan kita diberikan kesehatan oleh Allah Subhanahu wa taala. Semoga di bulan suci Ramadan kita bisa melaksanakan perintah Allah puasa Ramadan dengan sempurna, dengan baik, dan hasilnya kita akan diberikan oleh Allah Subhanahu wa taala kebaikan dan pahala dari Allah Subhanahu wa taala. Allahumma amin ya rabbal alamin. Untuk acara malam hari ini, membuka majlis malam hari ini, mohonkan kepada Habib Abdullah untuk bacakan surat Al-Fatihah agar supaya acara malam hari ini berjalan kanti sukses, kanti lancar manfaat. Allahumma amin ya rabbal alamin. Fadhal Habib. Bismillahirrahmanirrahim. Al-Fatiha ila hadrati Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam wa ila abaihi wa ummahatihi wa duriyatihi wa ahli baitihi wa ila ikhwanihi min al-anbiya'i wal mursalin wal malaikatil mukarrabin wa Syekh Abdul Qadir al-Jailani wa awliyatis ahfi Jawa wa walidina wa walidikum wa amwatina wa amwatikum wa amwatil muslimina amma wa khususan ila ahla qaryah Kedawung Dukusti wa fi hawaliha minhum min kudamaihim wa ulamaihim wa masyayikhihim wa ru'asaihim wa alaina wa alaikum wa bil khusus ila Habib Ali bin Muhammad bin Husain Al-Habsi Sahibul Maulid Simtudurar ilaihim Al-Fatihah. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم
محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أسرى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أكرم داء يدعو إلى الحق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أهل الورى من تيقن وصدق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أفضل من بالتقى تهجى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وصله وسهل ما قد تأول. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغنى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بهبل النبي توثى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي بلغ الوسيلة. يا ربي خص بالفضيلة. يا ربي وارض عن صحابة. يا ربي وارض عن سلالة. يا ربي وارض عن المشايخ. يا ربي يا ربي صل على محمد. يا ربي صل عليه وسلم. يا ربي واغفر لكل مذنب. Oh,
وسلم رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا فعتيت إلى هذه فحدع يا قلب ورفقا رقت عيناي شوقا السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا اللهم صل وسلم عليه السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله قلب بالحق تعلق وبغاره را تعلق يا بكي يسعى خالقه فأتاه الوحي فعشق قلب بالحق تعلق وبغاره را تعلق يا بكي يسعى خالقه فأتاه الوحي فعشق اكره اكره يا Oh,
اشفع لنا يا حبيبنا لك الشفاعة يا رسول Yeah.
بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر يتم نعمته عليك ويهديك صراطا مستقيما نصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي صلى الله عليه وعلى آله يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى افتحوا الجنة
الحمد لله القوي سلطانه الواده برهانه المبسوط في الوجود كرامه وإحسانه تعالى مجده وأدمى شانه خلق الخلق لحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائد المنات ما جرت بهم في أكداره القسمة فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادة دخول أزال يده بخلق هذا العبد المحبوب فانتشرت آثاره سرى فيه في عوالم الشهادة والغيوب فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حجرة الإحسان صورة كاملة ظهرت بهيكل محمود فتعترت بوجودها كناف الوجود ودرست برد العوالم بطراز تكريم اللهم صل وسلم
أشرف الصلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى الحق في عالم قدسه الواسع تجليا قضى بعتشار فضله في القريب والشاسع. فله الحمد الذي لا تنحسر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان. فما من سر اتصل به قلب منيب إلا من سوابغه فضل الله على هذا الحبيب. يا حبيبي يا حبيبي يا حبيبي كيف أشقى وأضاء وفؤادي قد بدا بدي ظلام. خير
ابن عبد الله عليك الصلاة عليك السلام عليك الصلاة عليك السلام عليك الصلاة عليك السلام الله عليك الصلاة.
حضرت الامتنان ما يعجز عن وصف اللسان ويهار في تعقل معاني الجنان انتشر منه في عالم البطون والدهور ما ملأ الوجود الخلق يا نور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فاجه هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه